السلام علیکم گلیں چاروکاں، ہر کجا ئے وش و سلامت باتے۔ وش و دلگیرا باتے۔ مرچی ما پدا اتکیں گدانا۔ اور گدانا چو سردیں پدا سردیں آپ۔ اے پدا گدان فطرتیں۔ ڈائریکٹ کائے ترا سردیں آپ دا۔ اور آپ سک ڈولدار ہم۔ ڈولدار۔ سلامت باتے۔ سردی آپ اور گدان خوبصورتی، اے لیٹ انت اور آ ادا واجکار ریسٹورنٹ گدان اور کارکردگ ادا ورگ اڈ کننت، کچن باز وشیں۔ گدان شوقیں جاگے، گدان مانا وان یک واجہی صادق نور چہ گتر ءَ منا گوشتہ کہ گدان مانا ولی جان لوگا گوشاں، گدان لوگا گوشاں۔